أبو حنيفة شافعي إن إمام أحمد يارات أقوى من دنه أنه نجركو لا يمس المصحف مصحفنين قرآن ما نم أينكم إلا طاهر طهارة مولو كومبليت يونا طهارة لا يألسو بيون يجب مالت مولو سممنت علاچو بمالت شيخ الإسلام تيمية بزي مركز كم تعدو. وأما نجرجن قراءة الحائض حيدنيا سيت مقراتها ويما انببا للقرآن قرآن ما انببا لميلو question من غير مس المصحف قرآن ساتنكاو قرآن مقرات تجلالج وي لميلو طياقي فهي يهكو محل خلاف يلي خلاف بوتان علموش تلايتو بتان منالو بين أهل العلم بعلموش مكاكل ليونت تفطرال والأحوط لتنكاكيو ياهل جن أنها تسيد لا تقرأ القرآن قرآنهم ساينكو بهنم كان مقرات اللباتم لا تنكاكيو ياكل إلا بالتاسكر عند الضرورة التشجر بقى بتشجر مكنيات لمثالي من أين التشجر يميفقد اللاتي هنا ساتنا كان مقراتو ميفقد اللاتي هنا من أين التشجر نو إذا خشيت يفراتش هنا نسيانه ياسكت نجر يحفظكت نجر يتأفعنيال بلا يمتفراكو هنا إهنن تانبوالج تقرالج فاتحانا ستا تقرالج سورة الناس سورة الفلق سورة الإخلاص تانبنبالج اندايت أفعين بلا يفراتش هنا يمايت أفاتر قد أنياكو هناك لا تنكاك إياها كتسيبال مراقو يتشعلنا مكنياتهم طهارة لا يدلج منها والله أعلم الله يوق ይሄን እንግዲህ የዑለሞች አቋም ሌላኛው ዳል ምን ይላል يحرم አሁንም حرام ይሆናል አሉ ሌላኛው ነጥብ على الحائض حيضኛ ለሆነ ሴት ደም ለሚፈሳት ሴት የወርሃዊ ደም የሚፈሳት ሴት الطواف بالبيت በቤተ الكعبة طواف ማድረግ حرام ይሆንባታል የተከለከለ ነው لقوله صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم سلالونه لعائشة لناتاችን عائشة أبلواتان من عالات لما حاضت حيض بايتش جزي دم بفسسات جزي اندهالوات افعالي فاتسمي ما يفعل الحاج لحج متاسو حجنياو سو يحج مسراون سرا بمولو فاتسمي غير ألا تطوفي بالبيت ببيت الكعبة لاي طواف اندات تاتركي انجي ليلون بمولو يحج سرع مسرات تجيالش مثلا مينا مهيل مزدلفة مورور من مالد اندالي تشالل طواف اندات تاتركي حتى تطهري خارس كتوني درس بمالك متفق عليه بخارينا مسلم يزقوت حديث በዚህ መልኩ ያላህ መልእክተኛ አስተምረዋል ማለት ነው ስለዚህ ጧፍ ማድረግ አይቻልም ምክንያቱም መስጂድ ነው ሌላኛው ነጥብ يحرم አሁንም حرام ይሆናል على الحائض ወርሃዊ ደም ለሚፈሳት ሴት ሀይደኛ اللبث في المسجد اللبث في المسجد ويم مسجد وست ما قويت حرام يهونال حيدنيا سيد مسجد وست ما قويت تتشلم لقوله صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم سلالونه إني أنيكو لا أحل المسجد مسجد الفقدم لحائد لحيدنيا سيتم يهون ولا لجنوب لجنابتنيا وندم يهونم لجنابتنيا سيتم تهون جناب لايج وندم سيتم مسجد لا مقامتن الفقدم مسلالو أي فقدم رواه أبو داود
أبو داود يزقوت حديث وقول صلى الله عليه وسلم دي الله ملكتنيا من قالوا ليلا رواية لي إن المسجد مسجدكو لا يحل أي فكدم لحائد ولا جنوب لحيدنيا سيتم هنا لجنابتنيا سيت جناب على سيت مسجد مقامت أي فكدم بلال رواه ابن ماجه يزقوت حديث ويجوز لها نجر لسوا يفقد اللاتال المرور بالمسجد بمسجد محالف تشلالج أقوارطا بوست ألفا ميت تشلالج من غير لبث بزوسات قوي مالت مقويت كميلو وجه مقويت يلباتن ያንን ዝም ብላ እንዲሁ አቋርጣ መሄድ ትችላለች ይሄም ራሱ ማንጠባጠቡን ያው ካልሰጋች በስተቀር حتى ስታልፍ አንጠባጠባለሁ ብላ ምሰጋ ከሆነ አይቻልም ይላሉ ለሐዲስ የአይሻታ እናታችን አይሻ ሐዲስ ከመጣው አንፃር ምን አሉት قالت አለች እናታችን አይሻ قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتኛ አሉኝ ከለታት አንድ ቀን ናዊሊኒ እስቲ አቃቢኝ الخمرة መስገጃዬን ማለት ነው ሙሰላዬን አቃቢኝ አሏት من المسجد كمسجد እስቲ ሙሰላዬን አቃቢኝ አሏት فقلت كذا ማልኳቸው አሉ እናታችን አይሻ الله ملكتኛ إني حائض እኔኮ ሐይደኛ ነኝ ኮ አልችል መስጊድ መግባት አሏት አለቻቸው فقال እሳቸው ምን አሉ إن حيضتك ያንቺ ሐይድሽ እኮ ليست بيدك እጅሽ ላይ እኮ አይደለም ያለው አሏት ሂጅና አቃቢኝ ነው ስለዚህ በዚህ አንፃር መቆየት አይፈቀድላትም ገባ ወጣ ማለት ትችላለች يعني ገብታ አቃብላቸው ተመልሳለችና قال في المنتقى منتقى የሚባለው كتاب ላይ رواه الجماعة إلا البخاري ይሄ ነገር እንደሚቻል ቡኻሪ ብቻ ሲቀር ሌሎች ዘግበውታል ማለት በዚህ መልኩ አስቀምጠውታል ولا بأس አሁንም ምንም ችግር የለውም أن تأتي الحائضة حيدኛ ሴት بتفصم ወይም بتعدرك ወይም بتل ለምሳሌ بالأذكار الشرعية شريعة የሆኑ አዝካሮችን ማለት ትችላለች من التهليل لمثالي لا إله إلا الله بمالت والتكبير الله أكبر إميلو عين الذكر والتصبيح سبحان الله من أميلو الذكر والأدعية للوچم دعاءوچم مادرك تچلالج يفقد الله تعالى من مشكر اللهم عندهم دمو وأن تأتي من بتل بالأوراد الشرعية شريعة يهونو ويردوچ أذكاروች المشروع يتفقدوا أذكاروች مثلا في الصباح طوات لاي يالو ذكروች والمساء يكسات أذكاروች وعند النوم ستኛ የሚደረጉ أذكاروች والاستيقاظ ሲነሱ የሚደረጉ أذكاروች እነዚህን ብትል ምንም ችግር የለም ብለዋል አሁንም ولا بأس ምንም ችግር የለም أن تقرأ سيتلج بالتعنب في كتب العلم يعلم مصحفوች ላይ ማንበብ ችግር የለባትም ለምሳሌ كالتفسير عند تفسير والحديث حديثم والفقه فقه كتابوችም ብታነብ ችግር የለውም በማለት አስቀምጠዋል ማለት ነው فائدة ሌላኛው ነጥብ ማጥኛ የምንጣቀመው ነገር في حكم الصفرة والقدرة صفرانا قدرة ስለተባሉት ነገሮች ሸሪዓዊ ብይን ሱፍራና ቁድራ ሱፍራ ማለት ዳልቻ ወይም ቡላ መሳይ ደም ወልቁድራ ማለት ደግሞ ድፍርስ ደም ስለነዚህ ሸሪዓዊ ብይኖች አሱፍራቱ ሱፍራ ማለት ሸይኡን ነገር ነው ከሰዲዲ እንደ ቀጭን አይነት መግል የሚመስል
يعلوه صفرة لاዩ ላይ የሚያሳየው የሚንጸባረቀው ወይም ላዩ ላይ የሚታየው ዳለቻ ከለር ነገር ይመስላል والكدرة كدرة የሚባለው ደግሞ شيء ነገር ነው كلون الماء ልክ እንደ ውሃ ከለር ግን الوسخ ቆሻሻ የሆነ الكدر ድፍርስ የሆነ ቆሻሻ ውሃ አይነት ነገር ነው فإذا خرج من المرأة ከሴት ልጅ በኩል ከወጣባት كدرة ይሄ ድፍርስ የሆነ ውሃ አው ሱፍረቱን ወይም ይሄ ዳለቻ የሚመስል ቡላ የሚመስል ደም في وقت عادتها በልማዷ ወቅት ላይ በሚፈስባት ወቅት ላይ ከወጣ فإنها ይህች ሴት በዚህ ጊዜ ምን ማድረግ አለባት تعتبرهما እነዚህን ምን ብላ ግምት ትወስዳለች حيض ነው ብላ ትወጣለች በቃ እነዚህን ካየች ለዛውም በምትቆጥርበት ሰዓት ላይ ከመጡ እነዚህ ምልክቶች حيض ነው ትላለች حيض ነው ትልና ያአኹዛኒ ከዛ ጊዜ ጀምራ ማያዝ ትጀምራለች አህካሙ السابقة ቀድም የተጠቀሱትን ሸሪዓዊ ብይኖች ትይዛለች ማለት ነው ራን ታደርጋለች ምትከለከለውን ትከለከላለች የሚፈቀድላትን ይፈቀድላታል ለምን በዛ ወቅት ላይ ነው ይሄንን ያየችው وإن خرج ነገር ግን ከወጣ من المرأة ከሴት ልጅ في غير وقت العادة ከልማዷ ውጭ ከሆነው ግን እነዚህ ነገሮች ቢመጡ فإنها ይንጊዜች ሴት لا تعتبر شيئا ምንም ነገር እንዳልሆነ በቃ ገምታ ዝም ብላ ትሄዳለች وتعتبر نفسها طاهرا ራሷን እኔ ጣሃራ ነኝ ብላ ግምት ሰጥታ ትቀጥላለች ወደ ዒባዳዋ ማለት ምክንያቱም በምትቆጥርበት ወቅት ላይ አይደለምና የወጣው በምትቆጥርበት ወቅት ላይ ሲወጣ ኃይለኛ ነኝ ከዛ ውጭ ግን ከወጣ ግን አይደለሁም ብላ ኖርማል ነኝ ብላ ተጣጥባ ቦታውን አጽድታ ቀጥታ ዒባዳዋን ትሰራለች لقول أم عطية رضي الله عنها أم عطية من سلالونه كنا أم عطية تعلق صاحبي الله صراتشون وجد الله شونا من علو كنا نبرنا لا نعد الكدرة والصفرة كدراننا صفران عن قطرهم نبر بعد الطهر كتطهران بوهلا شيئا ምንም ነገር እንደምንም አንቆጥረውም ነበር ጣሃራ ከሆነ በኋላ ቢመጣብን እንደምንም አንቆጥረውም ነበር ያኒ ሐይድ አይደለም ጊዜው አብቅቷል የሐይዱ ጊዜ በዚህ መልኩ ስላ ማዕጥያ ስላሉ ከዚህ አንፃር ሴቶች ምንም እንዳልሆነ መቁጠር አለባቸው አቡ ዳውድ የዘገቡት ሐዲስ ورواه البخاري امام البخاري ደግሞ ዘግቦታል دون لفظ በዚህ بعد الطهر طهر ከሚለው يعني በዚህ መልኩ بعد الطهر በሚለው መልኩ ዘግቦታል ከطهارة በኋላ وهذا ይሄ ደግሞ እንዲህ ማለታቸው ኢማም البخاري له حكم الرفع ያው مرفوع መሆኑን የሚያሳየው ሐዲስ عند اهل الحديث حديث ባልተቤቶች ዘንዳ لانه ምክንያቱም ይሄ يعتبر تقريرا من النبي صلى الله عليه وسلم ከነብዩ صلى الله عليه وسلم የመጣ ሐዲስ ነው ተብሎ ስለሚያዝ ነው ومفهومه ቶታሊ ምንድነው አንደርስታንዲንጉ በአጠቃላይ እዚህ ፖይንት ላይ ان الكدرة والصفرة ኩድራ የሚባለውና ሱፍራ የሚባለው قبل الطهر ከጣሃራ በፊት ከሆነ حيض ነው تأخذان احكامه ሴት ልጅ የምትይዘውን ሸሪዓዊ ሁክም ትይዛለች ማለት ነው ራን ታደርጋለች ከጣሃራ በፊት ከሆነ ከመጣ حيض ነው ከጣሃራ በኋላ ከሆነ ግን حيض አይደለም ማለት ነው ሌላኛው ወሳኝ ነጥብ فائدة أخرى ሌላኛው ነጥብ ما الذي تعرف به المرأة
نهاية حيضها ما الذي يا من دنو تعرف به المرأة سيتلج يمتاكبت يهونه نهاية حيضها يحيضوا ما بقى أبقطوال ويس على بقام يميلون يمتاكبت انديت نو بمندنو متاكو لميلو تعرف ذلك إهن انتاك على سيتلج بانقطاع الدم عندنا متاكبت دمو يتقارط غزي حيدو مقومون تاقالج وذلك يعني بانقطاع الدم دمو مقارطون يمتاكبت واننياو كيس وذلك يهم بأحد علامتين كولت ملكتوش باندنياو ليون يچلال العلامة الأولى يمجمرة ملكت سيتلج حيضا مقارطون يمتاكبت مابقاتون يمتاكبت نزول القصة نزول موردنا القصة البيضاء نج هنا فساش يوضعل وهي بفتح القاف قصة ملون قافا بفتح قصة مالت ماء أبيض نجوهانو يتبع الحيد حيدون تكتلو يميمة حيدون دوتا سيالك تكتلو ميوطو يانو يشبه يهوها يمثلال ماء الجس ينوران وها يجسون ينوران وها يمثلال حيدو لك سيالك تكتلو تابرو ميوطال ይሄንን ለማየት አለባት وقد تكون لهون የሚችላል بغير لون البياض ነጭ ከሆነው ከለርም ውጭም ሊመጣ ይችላል فقد يختلف برغت للإلايال لونها ያው ከለሩ باختلاف احوال النساء እንደ ሴቶች ኔቸር ጸባይና እንትናቸው እንደሚለያየው አይነት በዛው መልኩ ፈሳሹም ይለያያል العلامة الثانية ሁለተኛው ሪዝን ደግሞ الجفوف የምታጥበት ምንድነው الجفوف መምጠጫ ትጠቀማለች መምጠጫ ማለት وهو ይህ መምጠጫ አንቱ ድኺለ ሴት ልጅ ልታስገባ ነው خرقة ቁራጭ ጨርቅ ነገር او قطنة ጥጥን في فرجها በብልቷ ውስጥ ታስገባለች ቼክ ለማድረግ ማለት ነው ثم تخرجها ከዛም ታወጣዋለች ጃፈተን የደረቀው ሆኖ ليس عليها شيء ስታወጣው ምንም አይነት ነገር የሌለበት መሆን አለበት لا من الدم ከደም በኩል የሚሆንም ولا من الكدرة ከኩድራም او الصفرة ወይም ሱፍራ ካልነው ታይፕ ምንም ነገር ሳታይበት ንጹህ ሆኖ ከወጣ حيض ቆሟል ማለት ነው በዚህ መልኩ ታቃለች ማለት ነው ما يلزم الحائض حيدኛ ሴት ማድረግ የሚጠበቅባት ነገር ምንድነው عند نهاية حيضها ልክ حيض ሲያበቃ መጨረሻ ላይ ምንድነው እንድትፈጽመው ግዴታ የሚሆንባት ነገሮች ምን ናቸው يلزم الحائض حيدኛ ሴት ግዴታ የሚሆንባት ነገር እንድትፈጽመው عند نهاية حيضها حيض ያበቃ ጊዜ አንተ ተغتسل የመጀመሪያው መታጠብ አለባት ትታጠባለች ሻወር ትወስዳለች وذلك ይሄ ደግሞ بأن تستعمل الماء ውሃውን ትጠቀመዋለች بنية الطهارة ውሃው መታጠብ ሳይሆን طهارة ለማስወገድ ነው በሚል ንያ في جميع بدنها በአጠቃላይ ሰውነቷ ላይ لقوله صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم سلالو ነው فإذا أقبلت حيضتك حيضش تملسو ከመጣብሽ طهارة ከሆንሽ በኋላ فدعي الصلاة صلاةን አቁሚ وإذا أدبرت حيضش ግን ጨረሰና ከሄደ በኋላ فاغتسلي ታጠቢና وصلي سجدي سلالو بخاري وزغوت حديث መታጠብና መስገድ አለባት وصفته يتطابو ዘይቤ ደግሞ
አንተንውየ ንያ ልታደርግ ነው ረፍዕ الحدث حدث በሷ ላይ የመጣባትን መጤ ነገር ለማንሳት አው الطهارة للصلاة ወይም ደግሞ ለሰላት ጠሃራ ለመሆን ብላ ትነይታለች ያንን አስባ ንያ ማለት ማሰብ ነው ያንን አስባ ትጀምራለች ስትበቷን ወነህዋይ መሳሰሉ ثم تقول ከዛን ትላለች بسم الله ትላለች ثم تفيض الماء ከዛው ማፍሰስ ትጀምራለች على جميع جسمها አጠቃላይ ቦዲዋ ላይ ማፍሰስ ትጀምራለች وتروي اصول شعر راسها የራሷን የጭንቅላታን ከጭንቅላታ በኩል ያለውን የፀጉሯን ውሃውን ስሩ ድረስ ትለቀዋለች ታረከዋለች በደንብ አድርጋ ታረከዋለች ولا يلزمها ለሷ ግድ አይሆንባትም نقضه ጉንጉን የተሰራችውን ነገር መፍታት አይ ግዴታ አይሆንባትም ان كان مضفورا የተጎነጎነ ከሆነ በጉንጉን የተሰራ ከሆነ በቀጭን ጉንጉን የሚሆንም ወላ በሶስት ጉንጉን የተሰራ ከሆነ ችግር የለውም መፍታቱ ግዴታ አይሆንባትም وانما ترويه بالماء በውሃ ነው يعني ምታረካው ዝም ብላ በደብ አርጋ ውሃውን ታረከዋለች وان استعملت السدره ይሄ የቆርቆራ ዛፍ የሚባለው እንደ ሳሙና አገልግሎት የምንጠቀመው ምክንያቱም يعني ቆሻሻ የማንሳት ኃይል ስላለው ያንን ከተጠቀመች او المواد المنظفه ወይም ደግሞ ቁሳቁስ ነገሮች ንጽህና ሊያስወግዱ የሚችሉ ነገሮች ማናቸው ነገሮች مع الماء ከውሃው ጋር አንድ ላይ አድርጋ ውሃና ያንን ተጠቀም ከሆነ فحسن ይሄ መልካም ነው የተሻለ ነው አለዚያ በውሃ ብቻ መጣቃት ትችላለች ነው ويستحب አሁንም ይወደድላታል አخذ ዘይት ልጅ ልትይዝ ቁጥነቲን ጥቂት የሆነ ጥጥ فيها مسكن ጥጡ ላይ ሚስክ ያለው ሽታ او غيره ሌላ አይነት ነገር ሽታ ጥሩ የሆነ ብቻ من الطيب ከሽቶ በኩል ያንን ታደርግባትና ጥጡ ላይ ሽታ ነገር ሽቶ ታደርግ ተጃሉها في فرجها በብልቱ ላይ ሁሉ ነገር ካዳረቀች በኋላ ይሄንን ነገር ታደርግበታለች ማለት ነው بعد الاغتسال ከታጠበች በኋላ በብልቷ ላይ ይሄንን ታስቀምጣለች ሽታውን ለማስወገድ ማለት ነው لامره اسماء بذلك النبي صلى الله عليه وسلم اسماء በዚህ መልኩ አዛዋታል እንድታደርግ رواه مسلم የዘገቡት ሐዲስ ማለት ነው تنبيه مهم ሌላኛው ወሳኝ የሆነ አንገብጋቢ ነጥብ ምን ይላል اذا طهرت الحائض حيدኛ ሴት طهارة ከሆነች او النفساء ወይም የወሊድ ደም ንፋስ ያየች ደም طهارة ከሆነች قبل غروب الشمس ፀሐይ ከመግባቱ በፊት ፀሐይ ከመጥለቋ በፊት طهارة ከሆነች ጽድት ወዲያው ከይጸዳች እንደሆነ ፀሐይ ሳትገባ ለዚመሃ በሷ ላይ ግድ ይሆንባታል أن تصلي الظهر والعصر ወዲያው ሻወር ወስዳ ተጸዳታ ፀሐይ አልገባችምና ظهርና ዓስርን ቶሎ ትሰግዳለች من هذا اليوم ከዛው ቀን ማለት ነው ያለችበት ቀን ላይ ምክንያቱም ፀሐይ አልገባችማ ፀሐይ እስኪገባ ድረስ መግሪብ መጠበቅ የለባትም ፀሐይ እስካለ ድረስ ቀጥታ ተታጥባ ምን ብላ ሁሉ ነገር ጨርሳ ዙህርና ዓስር ትሰግዳለች መጀመሪያ ዙህርን ከዛ ዓስርን ومن طهرت እንዲሁም ደግሞ የተጸዳዳች منهما ከነዚህ ከሁለቱም ከሐይድም ሆነ ከኒፋስ ከሁለቱም ቶታሊ በቃ የጸዳች ሴት قبل طلوع الفجر አሁንም ፈጅር ከመውጣቱ በፊት ሌሊት ፓርት ላይ ወዲያው ንጹህ ከሆነች ፈጅር ሳይደርስ በፊት ለዚህ መሃ አሁንም ግድ ይሆንባታል أن تصلي المغرب والعشاء መግሪብና ዒሻን መስገድ አለባት ምክንያቱም ከሌሊቱ ፓርት ነው ያለችው من هذه الليلة ከዚች ሌሊት ላይ መግሪብና ዒሻን መስገድ አለባት ምክንያቱም لأن وقت الصلاة الثانية
የሁለተኛው የኢሻ ወቅት للصلاة الأولى ለመጀመሪያው መግሪብ ወቅት ነውና في حال العذر بعذر ጊዜ አሁን ቀን ከሆነ የዓሱር ወቅት አለ አይደለም የሁለተኛው ወቅት የዓሱር ወቅት ለመጀመሪያው ለዙሁር ወቅት ነውና መቼ በዑዝር ጊዜ የሁለተኛው ወቅት ለመጀመሪያው ሰላት ወቅት ይሆናል the same as የኢሻ ወቅት ንስፈ ሌሊት እስከ ግማሽ ድረስ ይሄዳል ተብሏል እስከ ሱሉስ ሌሊት የሌሊቱ 1/3 ሲቀረው ይሄዳል ተብሏል ስለዚህ ይህ የሌሊቱ የሁለተኛው ወቅት የኢሻ ወቅት እንዳለ ሆኖ ግን የመግሪብ ወቅት በዑዝር ምክንያት የኢሻ ወቅት ለመግሪብ ወቅት ይሆናል ማለት ነው قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله شيخ الإسلام تيمية منالو الله يزن الله جونا في الفتاوى فتوى لاي ولهذا الذي منو كان جمهور العلماء نبروا علموش منالو عند مالك إمام مالك شافعي إمام الشافعي وأحمد إمام أحمد منالو إذا طهرت الحائض حيدنيا سي طهارة كهنج في آخر النهار ቀኑ መጨረሻ ላይ ቀኑ ማገባደጃ ላይ طهارة ከሆነች ቀኑ ሳይገባ ፀሐይ ሳይገባ ሳትጠልቅ صلت الظهر والعصر جميعا ظهرና ዓስርን ትሰግዳለች ማለት ነው وإذا طهرت ነገር ግን طهارة ከሆነች في آخر الليل ሌሊቱ መጨረሻ ላይ ጎሁ ሳይወጣ ሌሊቱ መጨረሻ ላይ طهارة كونش كتصداش تتطابنا صلت المغرب والعشاء جميعا مغربنا عشاء تسجدالش باند لاي كما نقل ذلك إيه نجر اندمطاو عن عبد الرحمن بن عوف كتعلقوا صحابة عبد الرحمن بن عوف وأبي هريرة كأبي هريرة وابن عباس كابن عباس إيه تزقوال لأن الوقت مكنياتهم جزي يميبالو مشترك بين الصلاتين في حال العذر بعذر ጊዜ የሁለተኛው ወቅት ለመጀመሪያው ወቅት ይጋራዋል يعني ይፈቀዳል مثلا አሁን አንተ ገበያ ላይ ቆይታችሁ ዓሱርም ራሱ አልፋችሁ ዙሁርም አልፋችሁ ዓስርም አልፋችሁ ዙሁር እኮ አልሰገድኩም ፀሐይ ሳትጠልቅ ብላችሁ ዙሁርን ሰግዳችሁ ዓሱርን ትሰግዳላችሁ እንደዛ ነው ሁክሙ ምክንያቱም ፀሐይ አልጠለቀችም የሁለተኛው የዓሱር ወቅት ፀሐይ አልጠለቀም ጊዜው ነው አለ ገና ነው ግን የመጀመሪያው ዙሁር ወቅት በሁለተኛው ላይ እንሰግደዋለን በዑዝር ምክንያት ማለት ነው በዑዝር ምክንያት ያለ ዑዝር ግን የዙሁር ወቅት ካለፈ ወንጀል ነው maybe አንዳንዴም I don't know ሆም ብሎ ካሳለፈው ሰውየው ሊከፍርም ይችላል አውቆም ያሳልፈው ከሆነ فإذا طهرت ስለዚህ ሴት ልጅ طهارة ከሆነች في آخر النهار ቀኑ መጨረሻ ላይ طهارة ከሆነች فوقت الظهر የዙሁር ወቅት ማለት ነው باقين still አለ ማለት ነው فتصليها قبل العصر ከዓስር በፊት ትሰግደዋለች وإذا طهرت አሁን ደግሞ طهارة ከሆነች في آخر الليل ሌሊቱ መጨረሻ ላይ ጎህ ሳይወጣ طهارة ከሆነች فوقت المغرب የመግሪብ ወቅት ያለፋት باقين አሁንም አለላት في حال العذر بعذر ምክንያት ስለሆነ አሁንም አለላት ማለት ነው فتصليها قبل العشاء كعشاء بفيت مجمرة تسجدنا كذا ورا عشان تسجدالك انتهى أبقى وأما نجرجن إذا دخل عليها بس عليك جبابات وقت صلاة يا صلاة وقت لك جبابات طهارة هونج تطهاراتنا جبابات ثم حادث ወዲያውን حيدايج يعني حيدايج
أو نفست ويم نفاس عيج نفاس يولادا قبل أن تصلي كمسجد وبفيت درسبات من تعترك فالقول الراجح ميزان دفيو نققر أنه يهجسيت لا يلزمها كديتا يهون باتم قضاء تلك الصلاة النظام صلاتوش قضاء موطات كديتا يهون باتم التي ياتي أدركت أول وقتها يمجمر وقتها لاي يسجدتشو يدرس جب صلاة لاي قديتا يهون باتم قضاء موطات ثم حادت كذام حيدايج أو نفست ويمن نفاس أيش قبل أن تصليها كمسجد وبفيد نفاس أيش سلزي يا يسجدتشون قضاء أو جئت بالم ورد يسجدوا عليك قضاء متواطأ متشينو للتسجد أخشاري صلاة قضاء يلم منهم عين الدردري اللهم صومنو ያኛውን ሰላት ቀኑ ላይ مثلا በሆል ላይ ተሰግደዋለች ለክ መግሪብ ለሰግድ ሬዲ ስትሆን መጣባት ስለዚህ ያንን ያሳለፈችውን ዴይ ላይ ቀዳው ጫት ባለም ኦሬዲ ያ ያዛል ማለት ነው ዞሮ ዞሮ ሰላት ቀዳ የለውም ማጠቃላይ ምንም የሚያጣላ ነገር የለም ደረሰችበት ማደረሰችበትም የደረሰችበት አጅሩ ያዘላታል ያደረሰችበት ደግሞ ቀዳ አውጪ አትባልም قال الشيخ الإسلام ابن تيمية الشيخ الإسلام ابن تيمية رحمه الله من قالوا في المجموع مجموع الفتاوى لاي من قالوا 32 مجلد لاي 23 مجلد لاي 335 بيج لاي في هذه المسألة بزيج هون بأن الصوات نطب لاي والأظهر قلت يهونو في الدليل بمرجع بقول مذهب أبو حنيفة أبو حنيفة مذهبنا ومالك إمام مالك مذهبنا من دنو أنها تلج لا يلزمها شيء من النجر قديتها ميهون بات نجر يلم لأن القضاء مكنياتهم قضاء يميبالون نجر إنما يجب قديتها يميهونو بأمر جديد أديس نجر يمتعنده هنا أديس قداي يتكستنه ولا أمر هنا السيقة منهم ما يديس كستت نجر يلم يلزمها بالقضاء قضاء جي سكجي مسكر اللبش يميبالو نجر منهم نجر يلم ولأنها تشيت دمو أخرت أزجيج تأخيرا جائزا يتفقد يهون ما زجيتن يزجيجو سلازي تشيت فهي غير مفرطة يعني دمبر هم بلا يسرعشو نجر على هم بلا يسرعشو نجر يلم وأما النائم يتنيا صوما أو الناسي ويم دمو يرسى صو وإن كان غير مفرط هم بلون كان بايسراهم أيضا بدقامي فإنما يفعله إهن يمس أهون إيه صو صلاة بزي هنيتا لاي سلام اللطو ما درق يعلبت من دنو ليس قضاء أيضا لم يبالو قضاء أوطاء يبالو لصلاة بل ذلك اليوم إيه وقت الصلاة صلاة وقتنا في حقه بس حق لا حين يستيقظ ويذكر يستوس جزينا ينقى جزي كنقلفو قطتا سجد نميبالو እንጂ ቀጣ አይባልም እቺ ሴት ደግሞ ጣሃራ ሆነች አዘገየችው ሰላቷን يعني ሰላቷን አዘገየችና ድንገት ልትሰግድ ስትል መጣባት በዚህ ጊዜ ቀጣ አውጪ አትባልም يعني የሰራችውን ቀን በሙሉ ደግሞ ይያዝላታል ነው ይሄ ነው ነጥብ الله أعلم
انتهى أبقى إن شاء الله يزاري تمرتاችን ይሄን ይመስላል ቀጣይ ነጥብ الاستحاضة የበሽታ ደምና واحكامها شرعاوي بينوچان የሚለው እናያለን